توهان منافقن کي ايڏو پيار ڏنو آ جو توهان جا پچر ئي نٿا ڇڏين منافق انسان خدا جو قسم پيا مڙئي توهان تي وار ڪندا آهن گلائون ڪندا آهن توهان جي غيبت ڪندا آهن توهان تي ڌماڪا اڇليندا آهن ڇڏي ڏيو منافقن کي تان جو انهن کي ايڏي عزت ڏني، گهڻو کارايو ته هاڻي هو پريشان آهن نه ته الائي ڇا کائيندا پيئندا هوندا، الائي هن مهل سيء جي موسم مان باهه تي هٿ سيڪيندا هوندا، ۽ الائي ڇا چاهيون ٿينديون هونديون. اهي منافق اهي ساڙ ۾ مرندا آهن، الله جي ذات جو قسم مان غلط ڳالهه نٿو ڪيان، اهي سڙي خاڪ ٿي ويندا آهن. سياري جي موسم آهي نه منافقن کي اندر ۾ باهه ڏاڍي لڳندي آهي ۽. ڪباب کائيندا هوندا. هوڏهون توهان مڱيرا به نه کائيندا هوندؤ. خدا جو قسم هنن کي ائين لڳندو آهي. منافقن کي ته وڏا مال کائيندا هوندا ۽ گجرن جو حلوو کائيندا هوندا ۽ هٿ سيڪيندا هوندا الائي ڪاٿي هوندا. منافقن جا اندر ائين سڙندا نه. توهان به الائي ڪيئن آهيو. الله جو قسم منافقن کي ايڏي عزت ڏئي کارائي پياري آخر ۾ توهان بم ته آڻي ڀڄايو. تڏهن ته انهن جا اندر سڙن ٿا نه منافقن جا جو توهان جي بيڪ گرائونڊ بيڪ گرائونڊ ٿو چوان توهان جي پويون پيڇو من من توهان جي پويون گلائون ٿا ڪن غيبت ٿا ڪن توهان جي پويون من وڏي هڪڙي هنگاما هوڪ مچائي ويٺا آهن اهي منافق انسان انهن کي ساڙ ٿيندو آهي ته اسان کي پرچائن ڇو نٿا ٺاهه ڇو نٿا ڪن نه ڪيو اهڙي حرڪتيون منافقت توهان کي هر ڪوئي پرچائيندو الله جو قسم غلط ڳالهه نٿو ڪيان متان چڙي وڃو ته چڙي وڃو ڀلي ڪمينٽس ۾ غلط لکو شو حق سچ آ نه حق سچ شيخ جو زبير جو جيڪو لفظ هوندو آ نه اهي چيري اهي ڦاڙي رکندو آ منافقن جو جيڪو انسان توهان جي پويون توهان کي برو ڀلو ڪري نه ته خدا جو قسم منهنجو لفظ ياد رکجو توهان هزار مرتبا ان انسان کان زبردست ۽ مست آهيو. هن جي اندر ۾ ساڙ ٿيندو آ، ساڙ، جلن، ته هي اسان کان مٿي ڇو آ؟ ڏسو نه، مان هاڻي هڪڙي ڳالهه توهان کي ٻڌايان ٿو، ناراض نه ٿجان. پاڻي ته پيار منهنجا بابا. جي ڏس هاڻي تنهنجي در تي ڪتو ڀونڪندو نه رڙيون ڪندو نه ته پوء ان کي تون ڇا ڪندي؟ هش هوئي هي هت ائين ڪري ڀڄائينديس ها نه اهو هليو ويندو پر ڀونڪڻ بند نه ڪندو. وري جيڪڏهن ان کي تون پٿر کڻي هڻندين نه ته ياد رکجانء اهو تنهنجي گهر کان نڪري تنهنجي دروازي کان نڪري اڳتي هلي ايڏي زور سان رڙيون ڪندي ڇو ته ڪتو پنهنجي ڀونڪڻ کان مڙندو نه منهنجا سهڻا انهن کي به ائين ڪرڻ ڏي نه. شا انهن کي ڪرڻ ڏي جيڪو ڪن ٿا ڪن. تون انهن کان هزار دفعا ڀلو آن. مان غلط ڳالهه نٿو ڪيان هيڏي توجه ڏجانء.